مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتگ کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلات آں؟ جی، انچو کہ تربت ءَ کہ گوستگیں 14 روچ ءَ چہ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا بلوچانی بیگواہ کنگ و بیگواہیں بلوچانی مبینہ فیک انکاؤنٹر ءَ چہ کشگ ءِ ہلاپ ءَ و ایدگہ لوٹانی منگ ءِ حوالہ ءَ چہ ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا نندانک برجاہیں و نندانک ءِ توکا مزنیں کچے ءَ کہ مردم موجود آں، اشانی توکا بیگواہیں مردمانی کہول، زالبول مزنیں کچے ءَ موجود آں و اے ردا اے بنجاہی ایک کیمپ ءِ سرا ادا مچی ششمی روچ بوتگ کہ بیگواہیں مردمانی رجسٹریشن ءِ حوالہ ءَ کیمپ لگوک بوتگ۔ مردمانی اچ کہ مکران و آواران چہ بیگواہیں مردمانی کہول ادا اتکگاں، وتی مردمانی ڈیٹا اشاناں داتگاں۔ تو مرچی ہم ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا ننداک برجاہ انت تو بازیں سیاسی شخصیت اتکگاں، ادا یکجہتی درشان کتگ۔ اے ردا اے این پی ءِ یک ڈلے کہ آشانی رہشون کوئٹہ چہ اتکگاں ادا یک دھرناگاہ اتکگاں ادا ننداک ءِ تہا ادا بیگواہیں مردمانی کہول ءِ گوما یکجہتی درشان کتا و اشانی تہا یک رہشونے ءَ تران کت و بیگواہیں مردمانی پدر کنگ ءِ لوٹ کت و اے ردا مرچی چونکہ بلوچ یکجہتی کمیٹی ہمے جار جتا، دوشی پریس کانفرنس کتا کہ سرکار سنجیدہ نہ ایں، ما ادا پرامنیں احتجاج کنگا ایں، تنی وھدے مئے لوٹ منگ نہ بوتگاں، نہ بیگواہیں مردم یل کنگ بوتگاں و نہ کہ فیک انکاؤنٹر کہ بلوچستان ءِ بازیں دمگا کہ بوگا ہم برجاہ انت، اشانی ہلاس کنگ ءِ یقین دہانی کنگ بوتگ۔ تو اے ردا پمیشکا ما اے احتجاجی سلسلہ ءَ را دیما بریں و ادا تربت ءَ چہ مرچی ادا چہ گاڑیانی سرا یک روانکے، لانگ مارچے در کیتیں پہ کوئٹہ ءِ نیمگا، پدا اے گوشاں کہ کوئٹہ اودا زہرشانی درشان کنگ بیت و پدا ہمودا حکمت عملی جوڑ کنگ بیت پہ اسلام آباد ءِ واستہ۔ اے لانگ مارچ ءَ تربت ٹو کوئٹہ ءِ واستہ کہ روگا انت کہ پدا اودا اے گوشاں کہ مراہ اچی کہ اے علاقہ کہ کانت کہ ہوشاپ، تجابان، اودا ہم ساعتے واستہ جلاں مردمانی گوما گپ و تران کناں، ہما بیگواہیں کہول کہ مردم ہستاں، اشانی رجسٹریشن کنگ بیتیں و پدا دیما جنزان بیتیں کوئٹہ ءِ نیمگا۔ بلے اچی کہ اے راہ ءِ توکا مزنیں شہر کہ ہستاں، پنجگور ایں، کزدار ایں، اودا یک روچے واستہ دارگ بیتیں و اودا روان کشگ بیتیں و آ علاقہانی توکا بیگواہیں اچی کہ مردم ہستاں، آ کہولانی مردماں کانتیں و وائس فار بلوچ مسنگ پرسن ءِ کیمپ ءِ توکا آیانی رجسٹریشن کنگ بیت۔ جی۔ جی، باز باز منتوار آں بیورو چیف ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ تربت ءَ بیگواہیں مردمانی جعلی مقابلہ کوش و بیگواہیں مردمانی بازیابی نہ کنگ ءِ ہلاف ءَ نندانک گوستگیں 14 روچ ءَ چہ برجاہیں۔ مروچی عوامی نیشنل پارٹی ءِ رہشون عبیداللہ عابد، ثناء اللہ کاکڑ، مہراب ملک کاکڑ، لالا منان افغان، اکرم اللہ ایڈوکیٹ ءَ زہرشانی کنوکاں گوں یکجہتی درشان کتگ۔